وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. کی دعا ہے جو ہے جی اسلام الدین قاسمی. نعم ما شاء الله ما شاء الله. جی أنت مدير جامعة. جی الحمد لله الحمد لله. جی كم طلبة في هذه المدرسة؟ جی الحمد لله. أنا مدير مدرسة لا لا دار العلوم. لا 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 يعني جی كم جی طلبة في هذه المدرسة؟ جی 50 طلب. 50؟ لا جی مو 50. جی جی 50 جی فقط 50. 50 كل مرة قیام اور قیام جو مقیم ہے وہ علیحدہ ہیں. لا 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 فقط عربي عربي جی جی عربي عربي لغة عربي. جی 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 50 كلم طلبة. عربي كلم جی عربي جی فقط. جی 50 طلبة. 50. جی جی كم أستاذ؟ جی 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 كم أستاذ؟ جی جی یہ 3 اساتذہ. 3. جی يعني جی فين؟ جی جی كلم أردو جی كالزاهد. جی جی دارالعلوم زکریا رحمۃ اللہ علیہ قریہ چراوک ضلع بلند فين شہر. تراوك؟ جی چراوک قریہ چراوک. فين تراوك؟ جی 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 نام. يعني اسم القرية فين؟ اسم القرية تراوك. جی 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 اسم القریہ چراوک. ما شاء الله ما شاء الله ما شاء الله. جی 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 أنت عالم؟ متصل ضلع بلند شہر. أنت عالم؟ جی نام. جی جی ما شاء الله ما شاء الله ما شاء الله جی جی ما شاء الله. فراغت دارالعلوم دیوبند. فين فراغت؟ جی جی فراغت دارالعلوم دیوبند قاسمی اسلام الدین قاسمی. فين فراغت؟ جی نا جی جی فين نام فراغت؟ یہ متصل گلاؤ تھی. رقم جوال موجود؟ جی نام. رقم جوال موجود؟ جی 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 يعني أنت فين مسكن؟ في المدينة؟ جی یہ مدینہ. أنت فين مسكن فين؟ في المدينة. جی بس مسکن یہ نگلا جانو ضلع. لا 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 فإن جی مسكن في المدينة. جی مسکن یہ اوائل الزہبی متصل مسجد نبوی. يعني فندق أوائل الذهبي. جی اوائل الزہبی. أيوة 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 ما شاء الله ما شاء الله. جی جی يعني أنت جی موجود أوائل الذهبي؟ جی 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 نام أنا أروح يا شيخ. أنا أروح 10 دقيقة. جی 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 عرفت؟ جی انت انا مسكن الى الذهبي متصل مسجد نبوي. لا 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 يعني أنا عرفت أنت مسكن أوائل جی الذهبي. جی نام. أنت موجود في الفندق؟ جی موجود انا موجود أيوة أيوة وتور قاسمی تور وانتم رفقا. أيوة أيوة ما شاء الله. كم رفقة؟ جی كم وہاں جی یہ احدہ اثنانی یوم. هذا 2 يوم فين؟ جی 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 هذا 2 يوم فوق. لا 20 يوم 20 يوم.
جی جی نام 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 يعني كلم زاهد، جی جی كلم نام زاهد، نام كلم زاهد. نام نام السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. لین بھی بات کرائیے آپ کے شیخ سے. جی جی یہاں شیخ سے بات ماشاء اللہ آپ نے کرا دی. الحمدللہ اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے اور اس کا نعم البدل عطا فرمائے جو ہے دارین کے اعزاز. کہاں ہیں آپ؟ میں ہوٹل کے باہر ہوں میں حضرت. تو کمرے پہ. ہوٹل کے باہر ہوں. اوپر کمرے پہ آ جاؤ. جی آ رہا ہوں میں. جی جی جی